مستونگ پھلوں کے حوالے سے ویسے بھی بہت مشہور ہے، مگر یہاں کا انگور اپنی مٹھاس اور لذت کی وجہ سے پورے بلوچستان میں اپنی مثال آپ ہے۔ قومی شاہراہ پر چوتو کے مقام پر باغات کے ساتھ انگوروں کے فروخت کے لیے جھگیوں پر مشتمل مارکیٹ ہے، جہاں پر مسافر تازہ انگور خریدنے آتے ہیں۔ مستونگ نا انگور ءِ مخلوق بریک داکا دیک تہ، کوئٹہ نا مخلوق بریک داکا دیک، کوئٹہ غا ہم دیرہ سائیں۔ ولدا داکا کہ ارے دا خضدار، قلات، سوراب، مکران، دا مطلب دا بیلٹ ئنا کہ ارے مخلوق داکا دیک، کراچی اسکان داکا دیر۔ الحمدللہ دا تازہ ءُ، داکا نن باغ تیان کشکنہ، داڑے الحمدللہ ہتینہ تا۔ داڑے کہ ارے نن تو تقریباً ہشت نو قسم ئنا ارے۔ دا تو کشمشی ءِ سائیں، داٹی بریک شنڈو خانی ہم بریک، داٹی کہ ارے ایتے ہم بریک، داٹی الحمدللہ ریڈ بلو ہم بسنے داسہ، اور دبئی والا کھجوری او ہم بسنے ٹی تے۔ مطلب نو دہ قسم ئنا داڑے کہ ارے نن تو الحمدللہ انگور ارے۔ مخلوق بریک داکا دیک، کس تحفہ کہ دیک تا تے کہ کس تینا دوست آتے ہم دیک، ولدا تازہ ملکک۔ انگور نا ایڑے بازار ٹی داکا کائک، اسہ دے ارا دے اونا ریڑی آ تخنگک۔ ایڑے تخنگا، اینا کہ ارے ٹہنی ٹی ہلکوس، اونا کل ڈھیر مریرہ کارہ۔ 150 آن ہلیس تہ مطلب 180، 200 اسکا شنڈو خانی چلینگنگ ٹی ءِ۔ اور الحمدللہ بلیک موننگ انگور او ہم 200 آن 250 اسکا چلینگنگ ٹی ءِ۔ دا عام انگا کہ ارے کشمشی دا کہ 150 روپے چلینگک، 130 اسکا۔ غریب آتا اسہ مارکیٹ اسے۔ تقریباً 60، 70 جھگی ءُ۔ 60، 70 جھگی ٹی کہ ارے دا الحمدللہ کل غریب آک کاریم کینہ نن۔ داڑے تقریباً 120 بندغ کاریم کننگ ٹی ءِ کہ بے روزگاری کل دا کل انت اس کہ ارے دا کل خوانوک اونو۔ ننا جند ہم خوانوک اون، ایف اے، ایف اے کہ کرینن، خبر ءِ نن تینا روزگار ءِ کینہ۔ بس ارا تو اسکا الحمدللہ ہر کس تینا اخس اللہ پاک اودے رزق ایتے۔ ہر کس نا مختلف شوق اسے، کس صاحبی دیک، کس کشمش دیک، کس سندرخانی دیک، ہرا اسٹ کہ ہر کس پسند بس ہمو انگور ءِ دیکک۔ کس مسہ کارٹن ہلیک، کس چار، کس پنچ، ہر کس مختلف مختلف ہلیک، کس 2 کلو، کس 3 کلو، ہر کس نا اسہ حساب اٹی۔ کراچی آ، کوئٹہ غا کارہ، تربت آ، ہر سائیڈ آ کارہ، پنجگور آ۔ دا بھلو روڈ اسے، ہائی وے روڈ ءِ، ہر کس بریکک داڑے۔ جی ہو۔ اونا روزانہ ہلینہ تازہ تازہ، بس داڑے اتہ ولدا سودا کتہ۔ تو ادھر دیکھا، بہت اچھے تازہ انگور ہے یہ بھائی کے پاس، تو یہ خرید رہے، جا رہے کراچی کی طرف۔ تو مستونگ کے انگور تو ویسے بھی بہت ہر جگہ فیمس ہے، ان کی اپنی کوالٹی ہے، مٹھاس ہے، بہت ہی اچھی کوالٹی کے انگور ہے یہاں کے۔ انگور کے سیزن میں قومی شاہراہ پر درجنوں کی تعداد میں اسٹال لگا کر درجنوں نوجوان باغات سے تازہ تازہ انگور کاٹ کر اپنے جھگی نما اسٹالوں پر فروخت کر کے روزگار کر رہے ہیں۔ ان نوجوانوں کا کاروبار انگور کے سیزن میں صرف 2 مہینے چلتا ہے۔ کیمرہ مین سمیع خان کے ہمراہ فیض درانی، وش نیوز، مستونگ۔